سفر جو اسے دعایا جو مختصرا ورد وانن تھی تو اسی تفصیلا جو اسے بیان هون علينا سفرنا هذا واطوي عنا بعده اللهم انت الصاحب في السفر كثر نشت قرا گشت الله اكبر الله اكبر الله اكبر سير اندا يعني اي الله تو چ درفت مستر تو بلند و بار نه هشتر تو هي مردمان هم يك لغت بجا مردم كپا بر الله رب العالمين اي حيوان انسان ان تابع کو تگا وان الى رب سوال استن سوال شين کہ اللہ رسول ایک حدیث استن کہ اگر تو کسی سر ظلم کو تھا تو جو استن ہوتی موتا چ سارے ائی کر معافی بولو یعنی ایک مسلمان گو دوہ میں مسلمان گو ہوتی ہم ساہے گا گو قوم و راج عدل و انسان یہ دنیا تہ معافی بولو ٹگا معافی لوٹے گا تر چنچو دینار و درہم خرچ بھی خرچ مت روچا اللہ رب العالمین ہمیشہ نیکیاں زوری مظلوم ادا جو وإن لم يكن له حسنات أخذ من سيء شيخ صاحب دي سوال سوال شين كي سفر جو اس دعایا جو مختصرا ورد وانن تي تو اسی تفصیلا جو اس بیان کا اور بلوچی ترجمہ کو تا کی بزان تي جی سفر دعا جن چون ساریا بیان بوتا ان شاء الله مرچ اختصارا ترجمہ کنے جی دعا سفر ہمشے کے وقت ایک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی هما سواري اسرا سوار بو سوار بوغا پیسر بسم الله پد الله اكبر سير اندگو پد دعا ایوان سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وانا الى ربنا لمنقلبون اللهم انا نسالك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى اللهم هون علينا سفرنا هذا واطوي عنا بعده اللهم انت الصاحب في السفر والخليفه في الاهل اللهم اني اعوذ بك من وعثاء السفر وكآبه المنظر وسوء المنقلب في المال والاهل جيت هنا يا ما بزاني كسفرتها مشكت وبريشاني وغمها برشاك مردم سفر كان جنجال بي بل الله رب العالمين مهرباني كالله رب العالمين انسان اكل دماغ داتا او پای سواری هم جوړ کوتا انسان اكل دماغ داتا کی آی پروتا هم سواری جوړ کوتا مثلا زمین نه سره سفر کان دریا سفر کان اسمان دیمه سفر کان بغیر تکلیف و پریشانی هر بار بوجی ها درو سواری ان سره لڈتا اذا مردم الله رب العالمين شکر ادا بکان کہ اے بلاہ نعمت اے انسان عقل اے فکر اے سوچ اے سمجھ کہ اے وڑن چیز جوڑ بکان اے درو اللہ نعمت کہ انسان جند دستا نہ باگ انسان الله رب العالمين اے عقل و دماغ اے قوت و صلاحیت مدا ہر انسان دستا کار نہ با تو یقینا انسان چیز سفر پی سر الله شکر ادا کنگی وقت کے پیغمبر صلی اللہ علیہ وسلم سواری سوار بوگایا سواری سوار بوگا پیسر گشت بسم اللہ وقت کے سرے نشت گڑا گشت اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر سیر اندا یعنی اے اللہ تو چ درفت مسترے تو بلند و بالا کہ تمہارا عقل اس سم اس سوچ داتا کہ ما وتی دنیا مفاد واسطہ سواری جوڑ کوتا میں بارن چیک جاگے دی جاگے برام پدا بیان فرمائیں سبحان الذي سخر لنا هذا پاکن تھما ذات کے اشی میں دستان چیرا کو تک یعنی اے ہر یا اے ہشتر یا اے گوڑا فرمانی وما کننا له مقرنین میں وسا نیت آئے گرودار کنگ یعنی اللہ رب العالمین اے میں دستان چیرا ما کتے بلائیں ہشتر یا گونڈو یا داشت نکت آئے ذرا سفر کت نکو اے اللہ مہربانی اللہ اٹھویں حیوانات می مسخر کو تگا یک کسان چوکیا یک بلائیں ہشتر مہار دستائیں راوگائیں بل ہشتر ہمائی تابیں ہمائی دنبا راوگائیں یہ اللہ مہربانی اگر نہ ہشتر ٹوہے مردمان ہم یک لگتے بجا مردم کپا بل اللہ رب العالمین ای حیوان انسانان تابے کو تگا وَإِنَّا الی ربنا لمنقلبون او بے شک مارا درست و تی پروردگار نے مگا واتر کنگی پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا وند اللهم انا نسألك في سفرنا هذا البر والتقوى اے اللہ ما اے سفر تہا چتو نیکی و پہریزگاری لوٹیں یعنی ما اے سفر کنگائیں مارا اے سفر تہا نیکیں کار کنگے توفیق بدے خدا ترسیہ میں دلے تہا بیار
اگر ما یک کیا غلطیہ گندے مارا روکا گے توفیقہ بدے مارا یک کی دہمیے نصیحت کنگے توفیقہ بدے ومن العمل ما ترضى ومارا ہما کار کنگے توفیقہ بدے کہ چا کارا تو وط وش بے پدا بیان فرمائند اللهم هون علینا سفرنا هذا وطع عنا بعده اے اللہ میں اے سفرہ پرما صبح کو وشیں بکاں اور اسی دراجیہ پرما پتاو لک بکاں یعنی سفرہ میں گا وش بکاں اور اے دراجے مسافت سفر ہستے شے پرما کسام بکاں کہ تاکہ ما جلدی ہوتی منزلہ سر بویں اللہم انت صاحب فی السفر اے اللہ تو اے سفر تھا ہمراہ یعنی ما اے سفر رو گا تو مارا گندگا ہے میں مدد کنوک مدد کنوک نفرت کنوک تو اے میں سفر وش بکا آسان سفر بکا والخلیفة فی الاہل او میں اہل و ایال پشپت تو اے ما ہوتی اہل و ایال یلدیا گائیں سفر یا رو گائیں اے اللہ تو اہنے نگہبانیا بکا اہنے حفاظتا بکا یا کی اہنے نقصان مدہ یا بیمار مبان دگی مصیبت تہا میاں پرچہ کہ ما لوگے تہا نہیں دردکا گی میں اہل و ایال تی حوالیا اللہم انی اعوذ بکا من وعثاء السفر یا اللہ من وطا تی باہوٹ کنا چا سفر تکلیفیاں یعنی میں سفر وشن سفر بکاں مارا سفر تھا تکلیف و پریشان مکاں وکآبت المنظر او چا ترسنا کے ندارگاں یعنی میں تی پناہ روٹا پرما ترسرا کے ندارگ میار پرما غم پریشانی بیماری اس سفر تھا میار وسوء المنقلب فی المال والاہل اور میں واپسیا چوشیں پریشانی ہو گا میں مکہ وقتے کہ میں لوگا کائیں پدا میں پریشان بے میں چوکی بیمار بود تھا کب تھا مصیبت تھا اتکا یعنی میں سفر وشن سفر بکا وحدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وافس بو ہمیں دعائی وانتا اور ای الفاظ زیادہ کتا آئیبون تائیبون عابدون لربنا حامدون ما برتر روکیں او توبہ کنوکیں او بندگی کنوکیں او وطی پروردگار توصیب کنوکیں آئیبون بزا ما برتر روکیں بزا ما چھو تی سفر یا برتر رہتے ہیں پا وشی و سلامت تی سفر جا دوبارہ تی لوگا اتکیں دائیبون ما توبہ کنوکیں ہر گناہ چمہ سرزد بودتا یا اللہ تو مرا معاف کن چمہ غلطی بودتا ما تی گناہنی اعتراف کنیں عابدون لربنا حامدون ما بندگی کنوکن رب العالمین توصیفانی بیان کنوکن اس سفر دعائیں اختصاراں کن ترجمہ ہے وجد ایک سوال ہے استن سوال شن کہ اللہ رسول ایک حدیثی استن کہ اگر تو کسی سر ظلم کو تھا تو جو استن ہوتی موتا چی سارے آئی کرا معافی بلوٹیں یہ حدیثہ کا مشرح کم جی ابی حریرہ رضی اللہ عنہ بیان فرمائنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنے من كانت عنده مظلمة لأخيه من عرضه أو من شيء فليتحلل منه اليوم قبل أن لا يكون دينار ولا درهم في حديثتها إسلام مارا عدالة سوچادا يعني يك مسلماني قن دهمي مسلمانا قن وتي همساهقا قن قوم راجا عدل انصاف قن پورا انسانيتا هچ وڑن ظلم زياده مكان اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت من کانت لہو مظلمتن اگر ہر یکی سرا ظلم زیادہ ہی کتا وطی براتی سرا یعنی مسلمانے یا عام مردم سرا ظلم زیادہ ہی کتا یا آئی تحمت جتا یا آئی گیبت کتا یا آئی مثلا دیوان مجلس یا آئی شہرت کتا یا آئی حکیر زانتا یا آئی مال و دولت او من شئی یا آئی مال وارتگی یا آئی تجارت تہا نقص دیا گے سبب جوڑ بودتا فَلْيَتَحَلَّلْ مِنْهُ الْيَوْمِ قَبْلَ أَلَّا يَكُونَ دِينَارٌ وَلَا دِرْهَمْ چاہی معافی بلوٹی چاہ روچے آئے گا کہ آ روچہ دینار و درہم نے آ روچہ یعنی دینار و درہم تکارا نہیں ہے دنیا تہا معافی بلوٹ اگا معافی لوٹ اگا ترہ چنچو دینار و درہم خرچ بکاں بلے چھا ہوتی براتا معافی بلوٹ ہوتی حقہ آئی سرہ ایر مکاں کہ یکیا گوشن حقوق اللہ یکیا گوشن حقوق العباد حقوق اللہ تہا کمی و کوتا ہی بھی تینے کی عملانی وجہ بودکاں اللہ رب العالمین آئیہ معاف بکاں بلے یکی بندے آنی حقیں آہی اللہ رب العالمین معاف نکان تا ہما وقتا کہ آئی جن ترہ معاف مکان یہ حدیث ہے تا مرحمی چیز درس ملی کہ مسلمان واسطہ ضروری و علمی ہیں
کہ اگر آہی اکی گوما ظلم و زیادہی کو یا اکی غیبت کو یا اکی مال و یا اکی نقصان دیا گا بو ہمیں زندگی تھا چاہی معافی بلوٹی اور چی وطی غلطی توبہ بکان اور جنہیں چاہی کر رہا معافی چی وڑا بلوٹی مثال کے طور پر توبہ کنگے شرط چیاں اول ہمشی اک مردمی اگر یک کاری کتا چاہ کارا چی پشومان بی دوہمی اک کارا مکمل یلا بیدان سیمی ای ارادہ بیداری کہ مر چیا چی بعد ما ای کارا حجبہ نکنا بلے اگر بندہ یہ حقیں آئیتہ چارمی شرط ہمشیں کہ آئی حقہ واپس بکن تو بیدان یعنی یکی گناہی کتا آئی سی شرطان چی اول پشومان بی بیوتی گناہ سرا اگناہ دخمی مکمل یلا بیدان سیمی ہمیں تمنا بکن کہ مر چیا بعد ما ای گناہ نکنا اگر بندہ یہ حقیں گوڑا آئیہ واپس بکن تو بیدان چارمی ہاں اگر یک مردم یا یک مثلا مال زورتا گوارتا اپا توبہ ہوشکا ماپ نبی ضروری و علمی کہ آئی ہما مال تو زورتا برو آئیہ واپس کن بدے مثال طور پر تو نوکش محشی مالا چی وڑا واپس بکن مثلا تو یک مال دوزدے یا زو نو تو پشومان توبہ کنے تو زانے قیامت ہے آخرت ہے اللہ رب العالمین نے جس کن اور تو ہم زانے کہ اگر میں ای واجکار کر رہا بروان شیشی مالا بدیاں کہ من زورتا تیئے بزور ہے منہ جوست کا تو چون زورتا پتا گنتے منی گوما ناراض بھی بلے یک وڑیا ترہ واپس کنگی ہوں دیا گی ہنچو توری بلی امازان مثال کے طور پر تو آئی زرران کاغذ توکا کن پرچی بلک بدے ایتای لحت مال زرران منی کر رہا بودتا گا مرچی با تیئے من زورتا گا نو تیئے ہوتی ناما ملک ضروری نہیں ترہ بزن بلے آئی حقہ بدے ہما یا سر بکن یا ہنچین طریقہ یا ای دورہ تو آئی بینک اکونٹا لوٹے ہما یا اکونٹا راہش دیئے آئی یا ذر آئی یا سر بن بلے گا ہنچین مردمی تو آئی ذر وارتا تو آئی یا نگن دنو شوتا نو تو چون کنے ہمیں ذرنا صدقہ و خیرات بکن اللہ راہا اور ہمیں نیتا بدار اگر کجام روچ یا واجکار من دی پدہ دوبارہ ہم مشی ذرن دیا دوہمی اگر تو یک مردم یا غیبت کتا مثال کے طور پر تو یک غیبت کتا آئی پوشتا گب جتا آئی حقیر سمجھتا یا آئی پتے نام گتا یا چکانی نام گتا ہنچی نوشی اندازیا تو زانے کے مشی کے رب روہ معافی بلوٹا من بگوشا اول و ضروری و علمی کہ ہمیں کر رہا برو منہ معاف بکا ہمیں مردمی کہ ازان تم نے غیبت کتا یک مردم ازان تم نے غیبت کتا ازان تم نے زاو بد کتا مردمان دیو معلوم انتے کسی کر رہا ضرور برو دیم پا دیم اچھ کر رہا معافی بلوٹ کہ منہ معاف بکا پرچہ ہمیں حق کیا گترا معاف اگر یک دل گوما توبہ بکا آئی معاف مکا اللہ کر رہا رجوع بکا تو اللہ رب العالمین آہیا اسی موز بدلے اندہ آئی توبہ قبول کن بلے یہ دنیا زندگی اللہ مطر آئی کر رہا روگی معافی لوٹا گئی دیکھے ایک ہنچے مردم تو مثلا آہیا بد و رد گوشتا بلے تو زانے اگر ما اسی کر رہا بروان ای گیشتے گوما زہر بھی بجائے منہ معاف بکا زانگا نہیں میں عداوت گیشتے بھی میں دوستی پروشی گوڑا بعضیں علماء گوشی کہ اسی کر رہا مرو تو ہمیں مردم ہے کہ تو زانے اگر تو حال بھی دیا گیشتے ناراض بھی ہاں اگر تو زانے ہاں مردم کے ناراض نہ بھی تو چاہی معافی لوٹے گوشے کہ من تی پشتا غیبت کتا مثلا گپ پی جتا آہی کر رہا اللہ ما برو پر یک مردم مثلا ناراض بھی گوڑا توبہ بکنچ اللہ رب العالمین کر رہا آئی گناہ ہمیں واسطہ معافی بلوٹ اے اللہ گناہ نہ معاف کن آئی خطایاں درگزر کن وہ مرچی آباد آئی دیوانا تو کا گو شر اندازیا ذکر بکن تاکہ آئی خوش و گل و شادان بی بی اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائن ان کان له عمل صالح اخذ منہ بقدر مظلمته اگر یک مردم یا یک اسرہ ظلم کو زیادہی کو قیامت روچہ اللہ رب العالمین ہمیشہ نیکیانا زوری مظلوم آدھا وَإِن لَمْ يَكُن لَهُ حَسَنَاتٌ اُخِذَ مِن سَيِّئَاتِ صَاحِبِهِ اگر یک مردم یا مثال کے طور پر ظلم و زیادہی کو تا آئی کر رہا نیکی نہیں حدیث ہستے ہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں ہما کے مفلس کے ہیں صحابین کو ہمائیں کے دینار و درہم ہی نہیں پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں مفلس ہمائیں کے نماز یہ گوں
روشگی گون زکات گون حج گون صدقہ و خیرات گون بلا قیامت روشہ یکی کے یا اللہ شی منا زاد آتا اللہ رب العالمین شی نیکی ہما یادا یکی کے یا اللہ شی منا سر ظلم کتا یکی کے یا اللہ شی منا جتا اللہ رب العالمین شی نیکی آہ یادا ہما اندازہ کہ شی نیکی ختم با ایک کوہان برابر آئے نیکی مکہ بلا انگا مردم آیا گائیں تو اللہ رب العالمین اہنی گناہانا شسرا لڈی پدا شی جہنم آسا چگل دا یعنی مردم ہر حق و حقوق یہ کہ ہستیں دنیا تہا تا یک برات یہ واجکار یہ سیاد وارث یہ مردم توبہ بکا پیسر چا قیامت آگا کہ آ روچا مردم تباہ و برباد بھی مرچی مردم توبہ بکا اللہ رب العالمین آئی گناہ ہم معاف کا اور توبہ ہم اجر و مزا آئی دا مہربانی جی مہربانی جی